دېگىنىڭىزدەك، بۇ تەيۋەن مەسىلىسى خىتاي ئامېرىكا مۇناسىۋىتىدىكى ئەڭ مۇھىم مەسىلە بولۇپ كېلىۋاتىدۇ. شى جىنپىڭمۇ مۇشۇ زىيارەتنىڭ، بۇ قېتىمقى شۇ سۆھبەتنىڭ ئاخىرقى كۈنىدە تەيۋەننى خىتاي ئامېرىكا مۇناسىۋىتىدىكى ئەڭ مۇھىم مەسىلە دەپ ئاتىدى ئەمەلىيەتتە. ۋە بۇ سەۋەبتىن ئامېرىكا بىلەن يۈز بېرىش ئېھتىمال بولغان توقۇنۇش ھەققىدە ئاگاھلاندۇرۇش بېرىپ، ھېلى تەپسىلاتىنى يەنە سورايمەن، نۇرغۇن ئانالىزلار باركەن بۇ ھەقتە. ئەمدى مۇشۇ، بۇ گەپنى دېگەندىن كېيىن تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىقى 14-مايدىكى باياناتىدا رايون خاراكتېرلىك تىنچلىق ۋە مۇقىملىق ئۈچۈن بىردىنبىر خەۋپ بېيجىڭدۇر دەپ جاۋاب قايتۇردى خىتايغا. مىنىستىر، تەيۋەن يەنە مۇشۇ رايون بىخەتەرلىكى ۋە پاراۋانلىقىنى قوغداش ئۈچۈن ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىقنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى ئەسكەرتتى ئەمدى. سىزچە ئەمدى مۇشۇ يەردە يەنە دەيدۇكى، مۇشۇ BBCنىڭ ئاسىيا سودا مۇخبىرى بىر سۆز قىپتۇ مۇشۇ يەردە. بۇ باياناتلار بېيجىڭنىڭ بۇ قېتىم بەرگەن باياناتى. بېيجىڭنىڭ تەيۋەننى ئەمدى ئامېرىكا بىلەن بولغان ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنىڭ ئالدىنقى شەرتى سۈپىتىدە كۆرۈۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ، دېگەن سۆزلەرمۇ بار. بۇنىڭدىن كېيىنكى ئىقتىسادىي مۇناسىۋەتلەردىمۇ بۇنى ئوتتۇرىغا، پەقەتلا سىياسىي مۇناسىۋەتلەردە ئەمەس دەپ. بۇنىڭغا قانداق قارايسىز ئەمدى؟ ئەمدى بۇ شى جىنپىڭ نېمىگە، ترامپقا دېگەن تايۋان مەسىلىسىنىڭ مۇھىملىقىنى، خىتاي ئۈچۈن مۇھىملىقىنى. ئەمما ترامپ نېمە دېدى؟ ئۆزى دېدىغۇ ھېلىقى مۇخبىرلارغا. مەن ئۇنىڭغا جاۋاب بەرمىدىم دەيدۇ. يەنى ئامېرىكا ھازىرقى يۈرۈتۈۋاتقان تايۋان سىياسىتىنى داۋام قىلىدۇ دېگەن گەپ. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇخبىرلار سورايدۇ، بۇ تايۋانغا قورال سېتىپ بېرىش پىلانى بارتى، ھازىر شۇ ترامپنىڭكى ھېلىقى ئىمزاسى بىلەنلا سېتىش باشلايدۇ ئەمدى. ماۋۇ تايۋان مەجلىسىندىمۇ مۇشۇ قورال ئېلىش ئۈچۈن بىر خامچوت تەييارلىقىنى قىلدى. ئەمما ئامېرىكىنىڭ ئىستىگەندەك مىقداردا ئەمەس، يەنى كۆپ ئەمەس، ئەمما بۇ پۇلنىڭ ئۆزى تايۋاننىڭ GDPنىڭكى 3% ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ قورالنى سېتىپ بېرىش ئۈچۈن ئىمزا قىلامسەن دېسە، مەن قايتىپ كەتكەندىن كېيىن ئويلىشىمەن دېدى. بۇ يەردىكى جاۋاب ھەممىسى مۈجمەل. خوش. دېمەككى، ترامپ ھازىرقى تايۋانغا قارىتا يۈرگۈزۈۋاتقان سىياسەتنى داۋام قىلىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ. يەنى تايۋاننى قوغداشنىڭكى ھېلىقى گەپنى مۈجمەل بىر شەكىلدە ساڭا ھېس قىلدۇرۇش، تايۋانغا قورال سېتىشنى داۋام. چۈنكى بۇداقى سېتىلغان قوراللارنىڭ يېرىمىدىن كۆپرەكى ھۇجۇم خاراكتېرلىك قوراللار. يەنى بۇرۇنقى ئامېرىكا ھاكىمىيەتلەر تايۋانغا قورال ساتقان ۋاقتىدا خىتاينىڭ ھۇجۇمىغا قارشى تاقابىل تۇرىدىغان قورالدى. ھازىر تايۋانغا خىتايغا قارشى ھۇجۇم قىلالايدىغان قوراللارنىمۇ سېتىش. خوش. بۇ ترامپنىڭ بۇندىن ئەۋۋەلكى ھاكىمىيەتكە ئوخشىمايدىغان بىر خىل سىياسەت بۇ. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسىنى قويۇۋەتمەيدىغاندەك كۆرۈنىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ 1979دا، يەنى 4-ئايدا ئامېرىكا كونگرېسسىدا چىقارغان بىر قانۇن بار. شۇ ۋاقتىدىكى بۇ ئامېرىكان رەئىسى بۇنىڭغا ئىمزا قىلغان ئەمدى. خوش. جىممى كارتېر. ئىمزادا بىر نېمە، قانداق بىر ئەھدىنامە دېسەڭ، يەنى قانۇن دېسەڭ، تايۋان بىلەن مۇناسىۋەتلەر قانۇنى. بۇ قانۇندا تايۋان بىلەن سىياسىيدىن باشقا ھەر ساھەدە مۇناسىۋەت قۇرغىلى بولىدىغانلىقىنى ۋە تايۋاننىڭكى خەۋپسىزلىكى ھەققىدە ئامېرىكا ياردەم قىلىدۇ دەيدۇ. خوش. بۇ مۇھىم كەلىمە مۇشۇ ياردەم. قورال سېتىپ بېرىشمۇ ياردەم. ئەسكەر ئەۋەتىشمۇ ياردەم. يەنى بۇ ياردەم قانداق ياردەم؟ بۇنى بىر سىناق شەكلىندە بىز 1995-96دا خىتاي مۇشۇ تايۋانغا ھۇجۇم قىلىپ، پاراخوتلارنى يوللاپ، تايۋاننى قورشايمىز دەپ قىلغان چاغدا كلىنتون ھۆكۈمىتى ئىككى ئۇچاق كېمىسىنى ئەۋەتتى ئەشەگە. بۇرۇنمۇ دېدىم، ھەر بىر ئۇچاق كېمىسى يالغۇز بېشىغىلا بىر كېمە ئەمەس. ئۇنىڭ ئۈستىدە يەنى 10 نەچچە ئۇرۇش ئايروپىلانىدىن 40 نەچچە ئايروپىلانى بار. خوش. ئۇنىڭدا ئايروپىلاننى ئۇرۇپ چۈشۈپ، باشقا كېمىلەرنى ئۇرالايدىغان قوراللىرى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ كېمە بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان ھەر خىل ئۇرۇش پاراخوتلار بار. 12 بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن دېڭىز ئاستىدا پاراخوتلار بار. بۇ نورمالدا تۆتتىن ئالتىغىچە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئارقىسىدا ئەگىشىپ كېلىدىغان لوگىستىك، يەنى ئارقا سەپ ياردەم قىلىدىغان كېمىلەر بار. يەنى ئۇرۇش كۈچى، يەنى ھەربىي جەھەتتىن دېسەڭ، ئۇرۇش كۈچى 5000دىن 8000غىچە ئەسكەر بار. ئەمما قالغان ئىشلەيدىغان ئادەملەرنى قوشساڭمۇ 10 مىڭدىن جىق ئادەم بار. ئىككى دېگەن گەپ، 20 نەچچە مىڭ ئادەم بار، 20 مىڭغا يېقىن ھەربىي بار. شۇ ئەۋەتكەن ۋاقىتتا دەرھال كېمىلىرىنى ھەممىنى، ئۇرۇش ئايروپىلانلىرىنى، ئۇرۇش كېمىلىرىنى كەينىگە چەكتى. خىتاي قورقۇتتى. يەنى دېمەككى، ئامېرىكانىڭكى بۇ قانۇن، ئەبەقى دېگەن تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن قانۇن ئىشلەيدىكەن يەنى. خوش. شۇنىڭغا خىتاي ئالدىراپمۇ تايۋاننى ئالالمايۋاتىدۇ. ئامېرىكىمۇ مۈجمەل جاۋابلارنى بېرىپ، يا ھا يا شا دېمەي، يا ئاق يا كۆك دېمەي، بۇ سامان ئاستىدا سۇنى ماڭغۇزۇۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر سىياسەت بولغاچقا، خىتاينىڭكى مەقسىتى، يەنى مەن تايۋانغا بېسىم ئىشلىتىشنى داۋام قىلاي. كۈننىڭ بىرىندە ترامپ يوغان بىر خاتانى قىلىپ، ئامېرىكا خىتايغا بىر نېمە دېيەلمىگەن ۋاقىتلاردا، خوش. ئاشۇ پەيتتە ھەمەن تايۋاننى ھۇجۇم قىلىپ ئالاي دەپ پىلانلاۋاتقاندەك تۇرىدۇ. بولمىسا تايۋاننى ھەر سېكۇنتتا ئالغۇسى بار. بۇ 72دە، 1972دە مۇشۇ ئامېرىكا پىرېزىدېنتى نىكسوننىڭكى خىتاي زىيارىتى ۋاقتىدا تايۋان مەسىلىسىمۇ ئوتتۇرىغا چىققان. يەنى ئاشۇ كۈندىن بۈگۈنگىچە تايۋان مەسىلىسى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا دائىم بىر مەسىلە بولۇپ داۋام قىلىۋاتىدۇ. خوش. ھازىرقى تايۋان بۇرۇنقى تايۋانغا بىراز ئوخشىمايدۇ. بۈگۈنكى تايۋان خەلقئارا تونۇلغان بىر تايۋان بار. قول تېلېفوندا مۇشۇ كومپيۇتېرغىچە دۇنياغا سېتىلغان ماللىرى بار. ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى مۇشۇ ھېلىقى چىپ دېگەن نەرسە بارغۇ. ئۆزەك. ئۇنىڭكى 80%ى، ھەتتا 80دىن جىقراق دۇنياغا سېتىۋاتىدۇ. يەنى دۇنيانىڭ چىپنىڭ 80-90ى تايۋانلىقلار ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. تايۋاننىڭكى قولىدىكى قوراللار ئۆزىمۇ قورال ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. مىسال، دېڭىز ئاستى پاراخوتلار، دېڭىز ئۈستى پاراخوتلار، دېڭىز ئاستى پاراخوتنى كەشىپ ۋە ھۇجۇم قىلالايدىغان تىك ئۇچارلار دېگەندەك. يەنى قوراللىرىمۇ كۆپەيدى. ئۇنىڭدىن كېيىن ئورتا مەساپىلىق نېمە، راكېتلارنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ژاپونىيە بىلەن مۇشۇ جەھەتتە يېپىق بىر مۇناسىۋىتى بار، يەنى ھەربىي جەھەتتە. خوش. تايۋان بۇرۇنقىمۇ تايۋان ئەمەس، ئېلىشمۇ ئاسان ئەمەس. ھەتتا مۇشۇ بايا مەن دېگەندەك 71دە ھېنرى كىسسىنجېر، 72دە نىكسون خىتايغا بارغان چاغدا تايۋان مەسىلىسى ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، نىكسون بىلەن ماۋۇ نېمە، ھېنرى كىسسىنجېر مۇنداق دەيدۇ: تايۋان مەسىلىسىنى ئەگەردە سىلەر مۇنداق ئېلىشقا ئالدىراش بولساڭلار، بىز ياردەمچى بولايلى، بىز قول ئاسانلاشتۇرۇپ بېرەيلى، ئۇ بۇ دېگەنتى. ماۋۇ نېمە دېدى؟ ھازىر تايۋاننى ئالساقمۇ ھەزىم قىلىپ بولالمايمىز. بۇ 100 يىلدىن كېيىن ئالساقمۇ مەيلى دېگەن. خىتاينىڭ ئىشلەتكەن بۇ يەردىكى 100 يىل، يەنى 99دىن كېيىنكى 100 ئەمەس. ئەمدى ئۇزۇن مەزگىلدىن كېيىن ئالساقمۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. خوش. شۇنىڭغا خىتاينىڭ ئىچىدىمۇ، بولۇپمۇ ھەربىيلەرنىڭ ئىچىدىمۇ مۇنداق بىر گەپ بار. تايۋانغا قارشى ئۇرۇشتا ئۇتتۇرۇۋېتىش ۋە يېڭىۋېلىش ھەر ئىككىسى بىزگىمۇ زىيان بېرىدۇ دەيدۇ. 打不起也赢不起 دەيدىغان بىر گەپلەر بولغان. بۇ خىتاينىڭكى مۇشۇ ھەربىي ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەرنىڭكى گېپى ئەمدى. شۇنىڭ تايۋاننى ھەربىي مۇتەخەسسىسلەر، چەت ئەللىك بولسۇن، ما تايۋانلىق بولسۇن، ھېلىقى تىكەنلىك بىر توڭگۇز بارغۇ، بىر ھايۋان. ئاشۇنداق بولسۇن دەيدۇ. كىم ئۇنىڭغا يېقىنلاشسا، ئاشۇ تىكەن پېتىپ كەتسۇن دەپ. يەنى تايۋاننى ھېلىقى قىيىن ئالىدىغان بىر رايون، بىر دۆلەت بولسۇن دەيدىغان بىر نېمە، ھەربىي ئىستراتېگىيەسى بار. ئۇ ئاشۇ قوراللار بىلەن قىلغىلى بولىدۇ ئەمدى. ھازىر ئاشۇنى قىلىۋاتىدۇ. شۇنى خىتايمۇ ئاسان ئالالمايدۇ. ئامېرىكىمۇ مۈجمەل گەپ قىلىۋاتىدۇ. قانۇن قوغداۋاتىدۇ. شۇنىڭغا تايۋاننى سەن ئال، ئىراق، ئىراننى مەن ئالاي، مۇنداق قىلايلى دېگەن گەپلەر كۆرۈنۈشتە مەنتىقلىقتەك كۆرۈنگەن بىلەن، ماۋۇ پراكتىكتا ئۇنى ئەمەلىي جەھەتتە بىراز قىيىن دەپ ئويلايمەن. خوش. شۇنىڭغا بۇ خىل كۆز قاراشلار بەك توغرا ئەمەس دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش.